شوفوا لي الزام ولا لا؟ شوفوا لي الزام. سي سمير هذا، سي سمير الزام يعني بولونجي دي كارتيي. شوف اروح شربوا لاتاي انا في بالي. شوفوا ما شاء الله. انا قلت لهم روحوا المراديه بالتمر ولا تاي، وراه المشكل وراه. يا تمر ولا تاي؟ بروبليم. يا ياك دي سوليسيون. الحمد لله. كيما قال فيك يا ساره كاين حلول برك. مع البلاد جوسكو بو مع رشيد، سورتو مع رشيد ان شاء الله. ان شاء الله ربي ينصرو ان شاء الله ان شاء الله ان شاء الله. صافا كي راكم دايرين؟ والله نحمد الله، والله فرحنا نهار مبروك اليوم كي شفناك السي رشيد. بارك الله فيكم. والله يقويك على عديانك وعلى عديان الله. هذه ان شاء الله. الله يجعلك من الطيبين الراكعين الساجدين، وتكون ان شاء الله انسان طيب للوطن تاعنا. لازمنا راجل كاين رجال كاينين على بالنا كاينين رجال ما شاء الله. اوريزمون كاينين رجال، كاينين الشباب تاعنا اللي راهم يموتوا في البحوره وراهم ضايعين هنا في باري. تلقاهم دي جون باتو، تلقى دستوري باك بلس 7 بلس 10 مسكين هنا يتريني. الوغ عندنا لي غوسورس ناتوريل ما شاء الله. اللهم لك ربي يعطينا رزق الهيه رب من عند ربي، ماشي من عند الناس هذول. خلونا تهلاو في ولادنا، شبابنا يموتوا، الشهداء ما يروحوش باطل. انا جدودي كلهم لا فامي تاعي كلهم مجاهدين ماتوا. انا بابا كان الله يرحمه كان شاف ربي طايمه، امها كانت مجاهده الله يرحمها كريم. ونا جامي دوموندي نو سكاس كون كارت تاع لو اف ال. ما عندناش رئيس، اقسم لك بالله. وبدلونا بدار في الاستعمار. انا زدت 52 والثوره كان في عامين قبل الاستعمار. ونشوف الان نشوف احنا في الجبل هكذا كانوا يجوا الطيار تاع الدبلوطات وفيها منها عمي مات معروف بالنابالم. كانوا 70 مجاهد ماتوا في واحد البلاصه اسمها الرفران جبل، قريه صغيره. يعني شفت استعمار ومازالت فيه الان نشوف هذوك تسجيل التصويرات في عمرك 4 سنين ونشوف نكون هذه لا فامي تاعنا كيف العسكر كان يجي بومباردينا، كيف يدخلنا يطيح مع الحركه، كيف ودي المنطقه في النواحي ما تجيب من مسيله الفوق في الجباليه. واحد القريه يسموها الحمراء الله يبارك فيك. قريه فيها واحد 2000 هابيتون هوائيه. ولايه مرحبا بك. ارواح لا انت شي مشى مع خوتك. مرحبا بك. شوف طرتوني بس معليش. السلام عليكم. واش راك خويا لاباس؟ والله لاباس الحمد لله. الله يعطيك الصحة خويا. صافي بليزير. لو بليزير يبارطاجي الله يحفظك خويا. راني تونسي راني راهو. معليش خويا رانا كاع خو. شوف رانا كاع خوا. اما يعجبوني لي برانسيب نتاعو لي برانسيب نتاعو سيناكاز فهمتني سي رشيد. فوالا il est franc voilà et tout est clair pour lui voilà. هذا اللي احنا خاطينا زيكزاك احنا. لا خاطر يكون لا هو شفافية. تاريخ واضح بالنسبه لسي رشيد، تاريخ واضح وما عندهاش حاجه مغطيه ولا حاجه. ما عندي حتى حاجه مخبيه. ما عندكش كل شفافيه. كل شيء هذيك الساعه. وربي يستر ان شاء الله وربي يستر خير ان شاء الله. ان شاء الله. وربي ان شاء الله الجزائر تمشي ان شاء الله يوفقوا وتمشي الجزائر في طريق ونتحدوا ان شاء الله، نديروا اليد في اليد شمالي افريقيا ان شاء الله. صح ما شنو هو هذا البيت هو مي بتيت بتيت بشويه ان شاء الله فهمتني. ان شاء الله وان شاء الله تشد الطريق فهمتني الطريق الصح. خاطر توا زي احنا نقولوا زي ما شطحناش زي ما رقصناش. توا بالنسبه لكم الجزائر يمشي بوتفليقه يجي فهمت كيفاش؟ ما زي ما عملنا شيء فهمت كيفاش؟ زي نحن كيما صار في تونس صار يمشي بن علي يجي السبسي يخدم معاه فهمتني نفس المنظومه القديمه هيك. احنا نقولوا مافيا واحده احنا نقولوا المنظومه هيك. احنا هيك الوجوه هيك ما عادش نحبوا نشوفها. ما عادش نحبوا نشوفها الوجوه هيك. نحب وجوه جديده ان شاء الله. وجوه جديده اللي تخدم البلاد وتاريخها نظيف. تاريخها نظيف فهمني. ما فيهش شك ما فيهش شبهات فهمتني. وربي ان شاء الله تبداو الخير ان شاء الله. يصير خير ان شاء الله. يعطيك الصحة. بارك الله فيكم. يبارك فيك خويا والله يعاونك وان شاء الله نتلاقاو بكم. راهي ماشي مركب هذه راه بارازار راني ماشي نصلي في العصر. مرحبا بك خويا. ماشي لي بلاصه العصر بارازار. يعطيك الصحة. شكرا لك خويا. السلام عليكم. اخويا عزيز السلام عليكم. الزول فلاك كي راك داير؟ الزول صافا الحمد لله. كيف على الحال؟ بيت اخويا بيت. انا بودواو. الله يبارك. بودواو ولاية بومرداس. الله يبارك الله يبارك. فوالا رانا هنا في باري دوبي 40 ans. 40 ans ديجا 40 سنة. 40 سنة وي. على بالك بلي انا خطفوني في بودواو. وي اسمح دقيقة وي. بيان سور افيك بليزير خويا افيك بليزير.
على بالك انا نحترم الشعب التونسي بس على السلطات تاع تونس اللي طردوني من تونس، على بالك اللي طردوني من تونس هما السلطات تاع تونس ماهوش الشعب التونسي. على بالي على هذا الشيء قلت انا نحترم الشعب التونسي يعطيه الصحه، بس على السلطات اللي طردوني على بالك يجي واحد النهار هي بالدور يدور الزمان ان شاء يعطيك الله. صحة. نقولوا الدنيا كالدينار. دينار تونسي ولا جزائري؟ على بالكم باللي الدينار قيمه تاع الدينار التونسي كبيره على الدينار الجزائري. ولكن طاح طيحوه توا لا نورو فات 3.4 فهمتني. اللي كان احنا مات كاع كامل فشل كاع على 21 مات. عندنا لا بلوش بيي، احنا عندنا لا بلوش اطبع ديريكت. تضخم صار تضخم. ما هو كيما قبلت الجزائر الخميس الاسود في صار الجزائر قريت ان شاء الله نسقبوا بلادنا ان شاء الله ونديروا اتحاد ان شاء الله عليك تبارك ان شاء الله يسيروا شمال افريقيا ان شاء الله. المغرب العربي معناها نقولوا شمال افريقيا احنا باسكو كاين امازيغيين عرب مخلطه على بالك. كلام وفعل. مغرب عربي شمال افريقيا كلام وفعل. موريتانيا ليبيا الجزائر كاينين يقولوا شمال افريقيا خير. لا كلام وفعل. يعطيك الصحة. مش كان كلام بس فعل زاد صح. لاكسيون حدود مفتوحه دي ايشونج والله اقتصاديين اقتصاديه كسوه امن تو ان شاء الله في كل المجالات ان شاء الله. معناها مش غير بالكلام وبرك فهمتني فيها ان شاء الله وربي يسخر ان شاء الله. ان شاء الله. الاخ اذا كان تنجم تاخذنا سي سمير راك دير كل شيء سي سمير. ياه ما بعد تشوفوا لي باتيسري ما شاء الله تاعك. علاش تشوفوا الجزائريين كيخدموا مليح لي باتيسري هنا في فرنسا؟ لو سافوار فير. تعرف بك سي سمير لي زوبيا ان شاء الله في 48 ولايه في 1541 بلديه تشوفوا لي باتيسري كيما هكا ان شاء الله. علي بسم الله. هيا صحيح. جوج. بارك الله فيك. لازم تصبر شويه استنى فوالا الله يحفظك. بليزير سي رشيد. بليزير بارطاجي خويا ونتلاقاو مساء الخير ان شاء الله. ان شاء الله في ساعه سعيده. ان شاء الله بارك الله صحيتو فيك. الله يبارك فيك. دونك خويا بودو على بالك بلي خطفوني في بودو لو 6 ماي 2018. شفتها لا فيديو. شوف والله يعطيك الصحة افيك بليزير خويا. شوفوا لي الزاب شوفوا يا ودي لي الزاب الله يحفظك خويا. بصح ماشي ناس بودو لا ماشي ناس بودو لا مافيا تاع 40 سنة هما اللي خطفوني. ناس بودو ما شاء الله. شوف ناس بودو بومرداس برج بلاين ما شاء الله. هذيك خطره بغاو يخطفوني فين الامن سي برج بلاين والشعب الشبيبه وقفت معايا ويعطيها الصحه. لي زوب لي زوب على المباشر اون ديريكت قالوا لا ما تروحش معاهم خلوه تعرف بهم. لي زالجيريان ماتنون الحاجه المليحه راهم سوليدير. يعطيك الصحه خويا. هيا تفضل خويا بسم الله. الحاجه كي امبورطونت اجوردي لو بوبل الجيريان يلي سوليدير متضامن ما كانش شاوي ولا مزابي ولا قبايلي ولا تلقي لي زالجيريان سون اوني راهم دايرين اليد في اليد اي سي كوم سا ان شاء الله كون فا افوار ان ريزولتا بوزيتيف ان شاء الله. حنا ماتنون لا سيل شوز كي نوز انتيريس qu'il y a une transparence totale في الجزائر. شفافية. Et surtout la chose la plus importante c'est l'adala. Parce qu'avec l'adala نسقموا كل شيء. Voilà, maintenant si un juge il peut appeler un ministre ou il peut appeler un député pour le juger et le questionner, ça dire البلاد يتسقمت. Aujourd'hui مساكن les juges reçoivent des appels. تعليمات كيما هنايا. Voilà. انا على بالك انا نربح في المحكمة الإدارية في شلف. بيصنعوا لي الإقامة باسبور وبرمي. 3 أيام من بعد هذاك القاضي لو ميم جوج جا تليفون قال لا دير قرار بالمقلوب. سي با نورمال. سي كاتاستروف. Voilà, c'est ça le problème qu'on a, c'est le problème de la justice. Ça traîne beaucoup, c'est très long et les juges ils n'ont pas de leur mot à dire. C'est par téléphone. On connaît beaucoup de personnes qui ont محقورين على جال le système judiciaire اللي عندنا في الجزائر qui n'est pas aux normes. هذا ما كان. الحاجه الاولى ان شاء الله نتمناوها لو شونجمون تاع العداله. كي تسقم العداله تو لو غاس يسقم ديريير. فهمت. وحنا نطلبوا ما عند ربي يجينا ان بريزيدون صالح ماشي بن صالح. جبتها مليحه. فوالا ان بريزيدون صالح اللي يحب الجزائر ويحب الجزائريين، يحب الوطن والمواطنين ويخدم لنا البلاد. بزاف يبغوا الوطن بصح ما يبغوش المواطنين. فوالا كيفاه في الجزائر وكلش ما لقيناش ما كاينش جزائري اللي يقدر يدخل المورديه بغير يجيبوا لنا واحد من طنجة. روحوا جيبوا لنا رئيس بلديه، كاين ان بريفي، كاين ميم شامبيط الى نيفو ناس يكون عنده غير باك بلس 1 ولا اكسبت المورديه. كومون فا نو شيرشي ان ميك ديجا تري سون بيي كل غامن نو هذا مستحيل. هي اللي ما فهمناهاش. حاجه كنا با كومبري. انت كي حبيت ترشح الرئاسيات عندك حق كما اي جزائري، مي داروا ان لوا
لا ماشي لا لا ما عندي حتى مشكل لا هما لا تعليمات انا قالوا لي بلي جاونا تعليمات ما نقبلوش بلاف تاعك. وعلاش؟ قال لك باسكو كانت عندك جنسيه اجنبيه. سي ميم با سا، تعرف علاش؟ شوف انا اتصلت بهم 45 يوم قبل، قلت لهم اسكو كاين مشكل مع الملف تاعي بالنسبه للاداره الجزائريه والدستور، قالوا لي ما كان حتى مشكل، فلازم تجيب لنا 60,000 استمارات. ونهار اللي كان عندي موعد لو 3 مارس في المجلس الدستوري قالوا لي اسمح لنا سي رشيد جاونا تعليمات ما نقدروش نقبلوا الملف تاعك بالتليفون. جاهم تعليمات بصح اون باراليل هضروا باش بور ديفوند لا كوز. قال لك واحد كي اي ناسيوناليتي ايترونجير اوبارافون ما عندوش حق يترشح لرئاسيات. اللي جنس ماشي اللي انا جازت بها بصح انا ما فهمتش كيفاش هذا بن صالح jusqu'à 68 il avait une nationalité marocaine. هو بجنس هو. D'accord. Ou le service soi-disant qu'il a rendu à l'Algérie. جاوبك حلال عليهم وحرام عليهم. Voilà, c'est pas logique. Donc اسمه هنا هذا هو المشكل. C'est pas logique. كيما الاخر عنده اللي راه في نويي واسمه والقدور جنسيه فرنسيه. سي نورمال شاري عنده ابارتمون تاع 7 مليار هو وولده وكل شيء عنده 14 مليار 7 مليون دولار. باسكو علاش هنا في فرنسا ما كانش مينيس في فرنسا ولا دون توت لوروب عنده ناسيوناليتي واحده اخرى ولا ريزيدونس ايور. علاش حنايا علاش ما يكونوش سيور من بلادهم؟ علاش يديروا دي ريزيدونس ايور ويسكنوا يشروا ايور؟ مرحبا بك مرحبا. يعني يحشموا الناس على ما تحشمش يا خويا. عليكم السلام واش راك؟ بيان لاباس؟ لا صافا الحمد لله. الله يهديك خويا يعطيك الصحة. الحمد لله. صافا جنان واش راك؟ كي دايره؟ لاباس بخير؟ سي سون فو. الله يبارك صافي بليزير. ما عنديش حاجه ان شاء الله. كو ديو تابورت لا رويسيت ان شاء الله. الله امين. اللهم امين. بيان سور المستقبل تاع البلاد بيان سور انترناسيونال ان شاء الله. الرحمه برك الرحمه. Il va jouer à la GSK. Bien sûr, pourquoi pas. Tu peux jouer partout. JSK, Real de Madrid, l'ASO, partout. Normal. Partout. لا يديش حاجه ان شاء الله. فوالا. Oui, pardon, اسمح لي. Donc ils ont la plupart des hommes politiques en Algérie et tout le monde le sait. même وزير المجاهدين السابق او عنده سكنه في ليون. كيفاش دان كوتي وزير المجاهدين زعما بار فيرتي نورمالمون ما يجيش كاع لفرنسا. هو عنده نون سيلمون لا ريزيدونس اون بليس ساكن في ليون. علاش ما يسكنش بلاد؟ وكاين حاجه واحده اخرى سمعنا بها. علاش ما يسكنش في الجلفه؟ في مسيله. وعلاش في عين قزه. وعلاش لي مينيس جو سي با سي سي فري ولا سي با فري. يقول لك بلي لي زونسيان مينيس كاع عندهم لا باي تاعهم اون اورو اون فرونس. هذا شو سي با. ما عنديش معلومات على هذه ولا كان صح. انا عندي المعلومات على العقار على بالي كاع كلشي واش عندهم واش عندهم. فوالا دونك حنايا ce qu'on veut maintenant c'est un changement radical qui met يقول بلاد جذري ان شاء الله. فوالا دونك خلاص حكمتوا لو نوم داني اللي كتب لكم ربي دوكا خلوا لا جوناس تبدل. عندنا لي ريشاس عندنا كل شيء عندنا ميم لي ريشاس عندنا ميم دي زوم qui sont capables de faire beaucoup de choses positives pour le peuple. Voilà, on a des ingénieurs, des médecins, des chercheurs. On peut créer, on peut fabriquer notre propre voiture, on peut créer notre propre moteur, on a tous les moyens. Sauf laissez-nous travailler. حنا حبينا نجوا للجزائر، نحبوا الجزائر، نجوا نعيشوا في بلادنا ديفينيتيف. ما عندنا ما نديروا في البلاد هذه. برك نحونا الحقره ونحونا سقمونا العداله والحمد لله. دوكا باغ اكزومبل في لادوان تروح للجزائر لادوان ما شاء الله نشكرهم باسكو بكري يابي بوكو دو ميزير في لادوان. دوكا لادوان يعطيكم الصحه تروح تدي واش تحب ما كاش قال يهضر معك. فهمت با لي شوز انترديت بيان سور. فوالا مي لادوان ماتنون ميم لا بوليس في البلاد ما شاء الله في لا بوليس راهم بيان مع الشعب. كي تروح توتي فاسيل ماشي كيما بكري. يعني on sent qu'il y a un changement, mais il faut que le changement il continue jusqu'au bout. Inch'Allah. الله يحفظكم. Un petit mot avant d'aller voir Samir, نبينوا la pâtisserie تاع الجزائري اللي في فراس. Moi en fait je vais commencer, la première chose que je veux dire c'est saluer le peuple algérien et lui tirer le chapeau. الشعب الجزائري شعب فحل ورجال ونساء. حنا نعرفوا باللي شعبنا عمر ما خيبنا. Maintenant قضية الدولة là, tout ce qu'on veut dire par rapport à ces gens-là, ça sert à rien de dire nationalité ou quoi que ce soit. Pour moi, je parle pour moi. Pour moi, je veux que ces gens-là partent. Il y en a marre. C'est soit la France ou soit quelqu'un d'autre qui les a mis, ça c'est leur problème. Là, ce qu'on veut, c'est une nouvelle génération conduite par un mec qui soit sincère et un mec qui soit pour son pays, pas pour quelqu'un d'autre. Qui soit d'abord pour son pays, pour son peuple. Et après, je pense que le reste viendra, c'est pas le souci.
علاش حنا جينا كيما قال الاخ دروك جينا باغ اكزومبل نو بارون باسكو موا جو سوي ايسي مي نو بارون جاو لهنا ولا باغ اكزومبل راهم عايشين هنا دو بلوس اون بلوس ايزون فوي ما جاوش بخاطرهم هربوا من البلاد من الحقره هربوا من كل شيء من الحقره من الجوع وانا كي crevé la faim ils ont pas trouvé une main tendue qui va les aider. Vous croyez que c'est simple? C'est pas simple ici en France. Maintenant, en tout cas, moi, je vais finir là. Je veux dire, choisissez et réfléchissez bien. En tout cas, là, on est français, on vous inquiétez pas, on a que 2 heures. On vient quand on peut venir, on viendra et Inch'Allah, bihamdillah, Nasrillah ou Nasr, Inch'Allah, bihamdillah, le prochain président. Inch'Allah, Sidi Koun Sirach Nukal. Inch'Allah. Bikoum ou ma'akoum, Inch'Allah. Maintenant, on va voir si ça mérite. Attends, comme ça, tout de suite. Hein. Voilà. La jeunesse, ya. Ça va chouïa. Ça va, alhamdoulilah. Wallah, très très bien. Alhamdoulilah. C'est مليحة هنا في فرنسا كل شيء محطوط. Il y a tous les prix tout de suite. Notre culture. Voilà. C'est pas grave. Mais douche les prix. Ouais, c'est pas trop grave. long, Comme ça, c'est pas cher pour tout le monde. Hein? Voilà, nous on a des beaux produits pour tout le monde. Alhamdoulilah. C'est très très bon. Alhamdoulilah. C'est pas qu'on se rassure. Les patrons, le boss là. Les hommes. Je veux les hommes. Voilà. Les bons Ah, produits. allez, ça fait plaisir. Wallah, ça fait plaisir ça. Ça qui va? Pourquoi en Algérie on a du mal à faire des bons gâteaux maintenant? À Dikrata, j'ai été pas très loin. Une pâtisserie dans les croissants. Ils déroulent la margarine. Il y en a, ils font la margarine, mais c'est très rare. Ici, c'est au beurre. Au beurre, hein? Au beurre, le pays du beurre. Le pays du beurre. Voilà. Dhan. Voilà. Mais chez les beurres. Non, non, les beurres, le beurre. Voilà. Non, je filme pas, vous inquiétez pas, vous inquiétez pas, vous inquiétez pas. Si, elle voudrait bien être filmée. Non, non, elle veut pas, je la respecte, il n'y a aucun problème, il n'y a aucun problème. On va filmer les produits. Et les gâteaux, comment ça se fait que les gâteaux? C'est un savoir-faire français. Oui. On a fait les écoles ici. Oui. Et la qualité, c'est les produits. Donc, est-ce que tu connais les produits mangent bien, les gars? Ils sont mleh, mais par rapport aux produits. Pourquoi les gâteaux في فرنسا بلاح ولا pas في الدبسة ولا في الألمان والجزائر شوية عيانين منها ça vient d'où ça? Pourquoi? C'est un problème de qualité des C'est produits? un problème de qualité de produit uniquement. Donc c'est-à-dire qu'en Algérie on met pas le... Non, c'est qu'il n'y a pas... Ils importent pas ou ils produisent pas les bons produits. Pardon, un exemple tout bête. Millefeuille, c'est bien le millefeuille. Voilà, le millefeuille là-bas c'est le beurre. Alors, c'est bien le millefeuille. Quel est le secret de réussite d'un millefeuille? C'est le beurre. Le beurre. Uniquement le beurre. Donc le bon bon beurre. qualité c'est bon. Ah, exactement. Si on met pas du beurre, on n'a pas de qualité. Donc, la margarine ou l'huile végétale, c'est pas possible. Alors, par exemple en Algérie, le millefeuille يديروا بالزيت ولا كيفاه؟ À mon avis, si c'est pas... Si c'est... يابس. Ouais, bah Il est sec. Voilà, trop sec parce qu'il n'y a pas de beurre. Il n'y a pas de beurre. Hein. Voilà. Et le beurre, c'est en France qu'on l'a. D'accord, donc en clair, en Kabylie, il y a du beurre en Kabylie, machallah. Il y a du bon beurre. Il n'y a pas du beurre comme en France. C'est vrai? Le monde entier rêve du beurre français. Mais même en Algérie, on peut l'importer. Il faut l'importer. Mais on peut le produire, c'est mieux, non? En Chine, ils importent des tonnes et des tonnes de beurre. Pourquoi pas en France? Mais avec quoi on fait du beurre? Avec quoi on fait du beurre? Avec du lait. Oui, ou les maquesh الحليب في البلاد ولا كيفاه؟ Non, il y a un savoir-faire. Il y a un savoir-faire français. Est-ce qu'on peut former des Algériens à produire du beurre? Bien sûr. On forme des Algériens pour extraire du pétrole, pourquoi pas pour faire du beurre. Ça c'est vrai. Et voilà. Donc en gros la clé, le secret de la pâtisserie c'est le beurre. C'est le beurre. Pareil pour les gâteaux. Tous les produits. Les éclairs au café. Les éclairs au café, la pâte à choux. Framboise. Voilà, exactement. C'est les bons produits qui font... Tu vas en avoir un. Non mais en Algérie, Je vais te l'envoyer. Bon, est-ce que par exemple il y a des écoles qui forment les Algériens à être des bons pâtissiers? Où ça? En Algérie, oui. C'est la formation. Il suffit de prendre des écoles de formation. Ici, il y a des grandes écoles, des écoles pour tout public, même pour les comment ça s'appelle, des adultes en reconversion qui veulent devenir apprendre le métier de pâtissier. Ils apprennent à l'école à 20 ans, 30 ans, 15 ans. Moi, j'ai appris sur le tard. D'accord. C'est-à-dire j'ai appris sur place. Voilà. Mais mon frère, mon frère, il a fait une grande école de pâtissier. Oui. L'école Ferrandi, et il a travaillé dans les grandes boulangeries, les grandes pâtisseries françaises, la Durée, la grande épicerie, et voilà. Donc c'est le frère qui fait la pâtisserie. Exactement. Donc il a été formé ici à l'école Ferrandi. Exactement.
Exactement. Très Et bien. il a travaillé dans les grandes écoles, les grandes boîtes, les grandes pâtisseries de Mais Paris. comme la durée qui m'a goûté. Exactement. Et le savoir-faire, il s'exporte. Le savoir-faire, on peut l'apprendre les élèves algériens, c'est pas des... c'est des bons. Bien sûr. Ouais, bah, ils apprennent- Donc on peut créer des centres de formation justement, en Algérie. exactement, c'est ça qu'il faut. Donc pour produire du beurre et pour former des bons Ils pâtissiers. savent faire le pain, pourquoi pas la pâtisserie? C'est vrai. Eh ouais, mais la pâtisserie, il faut de la bonne farine, il faut du bon beurre, il faut des bons produits. Nos amis marocains, ils ont la même chose. Nos amis tunisiens, pareil. Nos amis algériens aussi, pourquoi pas, C'est vrai, c'est possible, Inch'Allah. hein? Le bon goût, ça s'exporte. C'est bon. Oh là là. Les bons produits ou les bonnes écoles. Exactement. C'est pareil dans tous les domaines. C'est pareil dans tous les Comme domaines. ça, on va savoir faire des bons trottoirs, des bonnes routes, des Tout bons s'apprend. immeubles. Tout s'apprend. Les Algériens ont des compétences. Les Algériens de France ont des compétences. On peut venir, moi je peux venir, mon frère il peut venir faire une semaine, ça s'appelle du consulting, on peut faire des grandes écoles. Tekouine, la formation. Exactement, la formation. Et dans tous les domaines. C'est pas Bien sûr. grave. Attends, moi j'apprends tous les jours avec des gens, avec des boulangers, avec des Salam Tunisiens. Le savoir-faire, il s'apprend. Chacun, on apprend de l'autre. Voilà. راكم تسمعوا ولا لا؟ كل شيء لازم واحد يتعلم، كل علم تقسيموا له. Exactement. Voilà, يعطيك الصحة، بارك الله فيك سي سامي. Bienvenue, C'est messieurs. quoi dames. l'adresse ici? Ici, c'est Perle de Sucre au 176 avenue de Clichy. On vous accueille du matin jusqu'au soir, 24 heures sur 24. Donc il y a tout, sandwicherie, Voilà, pâtisserie, pâtisserie. et les prix sont indiqués. Et les prix sont indiqués. Voilà, Et- شوفوا شوفوا بعينيكم tout est indiqué. هذه اللي مليحة أنا شايف. Ah, y a pas de souci, il n'y a pas de ماشي surprise. كيما الغاز ما على بالناش وراه. Ah, ça, c'est un mystère. C'est un mystère qu'on commence à découvrir, mais voilà. الله يحفظك يا سامي، بارك الله فيك، ميرسي بوكو. والله يعاونك ان شاء الله une école en Algérie ان شاء الله. Pourquoi pas? تمرست ولا غردايه ولا Partout. نعامه خجله باتنا Partout. عندنا ان شاء الله. Alger, pourquoi pas? ان شاء الله الله يحفظكم ان شاء الله. بجايه اللي راح لو ان شاء الله، لو جو سوي بجايه ان شاء الله. بارك الله فيكم، ميرسي بوكو. Merci, si Nekaz. صحيتو، ميرسي encore pour Les votre hommes. hospitalité. Tout mal les hommes. الله Les يحفظكم ان شاء الله. hommes. ميرسي بوكو. الله يحفظكم ان شاء الله. Du monde qui arrive. Ah bah oui. Oui Une خويا. photo avec, Bien sûr avec plaisir. Avec plaisir. avec moi, toi, avec. اي كيما هاك ديروا كيما هاك معليش. راكم تشوفوا المستقبل تاع البلاد ولا لا؟ Voilà, super. صحيتو، الله يحفظكم ان شاء الله. ميرسي بوكو. صحيتو، لو 20 بجايه ان شاء الله. ان شاء الله. شوف بجايه سدوا قميزو تزمل. خرطة في خطر خراطة خراطه بدينا بها على بالك. ان شاء الله. On a commencé ma خراطه ما شاء الله. Ah bah, t'as vu ça un peu? Les hommes, Khrata. Ah les hommes. Bokto, Et le 8 Mouka. mai, le 8 mai, je vais faire un circuit spécial par rapport aux 45 000 morts اللي قتلوهم. خراطه، سطيف وقلمه. Donc le 8 mai 12 خراطه، الربعه سطيف ولا بالعكس باردون. لا نبداو بالسطيف ان شاء الله، من بعد خراطه ومن بعد قلمه ان شاء الله. دونك في وقت رمضان 8 تاع الليل. دونك جو في جورني سبيسيال لو 8 ماي ان شاء الله. ان شاء الله الله يحفظكم. تتري في الجري بيان سور فوالا، يعطيكم الصحة، بارك الله فيكم. فوالا اللي بغى يجي لي انا بلا ما كان لا بولي. اسمح لي خويا. واش هذا هو حبيبنا جارنا الجيريان تاعنا، انا مروكي. يلا رانا كاع خوايا خويا، ما تجيش تقول لي مغربي ولا تونسي ولا ليبي ولا موريتاني. قلت لك الجار تاعنا اللي الله راه يحفظك. مدابز معاهم. الله يحفظك، الله يحفظك ان شاء الله. ربي- صعد خلوا زبزافير، خرجوه من الحبس مسكين. والله غير نخرجوا. الله يحفظك لو كان خويا. جات علينا نخرجوا كاملين. الله يحفظك خويا، بارك الله فيك خويا، يعطيك الصحة. C'est mon boulanger, un صعب Tunisien. بك لي زوم يا. Les Tunisiens. راكم Le تشوفوا le الجزائريين Maghreb. يخدموا Le Maghreb بالخرجة uni. نورمال. Nous, c'est le Maghreb. الله يحفظك. Vive l'Algérie, vive la Tunisie, vive le Maroc. شي بليزير. لا موريتاني لا ليبي. تاع الايروبور. نو بيان سور، هذوك على هما تصلوا. اهلا واش راك خويا؟ بخير غايا؟ الحمد لله الله يهديك خويا. والله تخي تخي بيان. Ça prend gaz ou pas اي دوكا انا على بالك انا نظرتي على 20 سنه جي تو مون طون. ان شاء الله بحول الله جي تو مون طون. انا كاع ما تقلقش، نخلي الناس يتقلقوا وحنايا هذه الحال، رحمه ربي. سي نو بلو سي بون. يعطيك Ah, الصحه. les hommes. Comme ça, Ça, c'est il est de la là, les qualité. hommes. Aussi les hommes. راكم تشوفوا لي Il a un زوم service de voiture personnelle. Il vous amène toute la France. الى الجيري. Et l'Algérie ان شاء bientôt. الله ان شاء الله ان شاء الله. Bien sûr, pourquoi pas. international. Voilà, en tout cas, c'était juste un petit.
سيتي جوست ان بوتي ميساج باش تشوفوا يعني جزائريين مغاربه توانسه ما كاش ديفيرونس يا خوا ما كاش ديفيرونس على بالكم يعطيك الصحه كيف احنا خوا مع العسكر 1 2 3 فيفا لاجيري فوالا دوكا ونتلاقاو ان شاء الله غدوه امام دوك المجلس الشعبي تاع فرنسا دوك على جال الغاز باطل بين الواحده وثلاثه والخميس ان شاء الله ال11 تيجي وزو الربعه ازازكا من بعد يا كوغيل ان شاء الله والجمعه ال11 اقبو الخمسه جيجل والسبت ان شاء الله ال11 بجايه الوحده ونص اميزور الربعه صدوق وستة ونص تازمال بارك الله فيكم ان شاء الله الوحده وثلاثه ان شاء الله الكاوكاو ديال كورة السوادة ياكل بيان سور لي صوب دمك لي كاكاوات بور لي سانجا Qui je dois se déplacer assez vite? دوكا Non, tous ces rendez-vous, comment tu fais? tous les rendez-vous j'ai un passeport qui Ouais, je il y a sais. pas de place donc ouvrir مي صايدوك يعاودوه لك ان شاء الله يعاودوا déplacer. parce que à chaque fois je mets une page blanche et de le temps pour faire c'est catastrophique ou pas page blanche 20e siècle 20e siècle كارثه شوفوا بعيدين علاش ما بغاوش يعاودوا هات لك؟ تفتحوا له علاش ما بغاوش يعاودوا لك رشيد؟ كيفاش علاش ما بغاوش يعاودوا لك؟ انا فهمت اجا شوف دو بتيت سكوند شوفوا فوالا انا نبين كل شيء انا بلاص ميم لا بريمير باج ولا شي ميم لا بريمير باج الباسبور تاع 1840 il était encore mieux شفت ولا لا زعما العالم الالكتروني وهذه ما يحشموش عيب دوك قايد صلاح يخدم لك ان باسبور شاء الله قايد صلاح راه مع هو اللي حل بون الباب سي قايد صلاح مسيو قايد صلاح احنا نحبوك ولا مستعرفين بك راك مع الشعب اخذ لنا الباسبور لمسيو نكاس باش يجي يسيركولي أيوة. باسكو شو راه معمر ما كانش وين يدير الكاشي راك شوف سيتويان الجيريان لا افون تو باسبور لا بيرمي لا ريزيدونس لا كارت الفوت تخدم كل شيء ان شاء الله في الله يسلمك. الجزائر ان شاء الله كل شيء تسهل مع الله الشيطان يحفظكم. سي قايد صالح اخدم له الباسبور تاعو الكارت دونتيتي جيش الشعب خوا جيش الشعب خوا الله فوالا يحفظكم الباسبور تحية اللي بلاندي والله والله يستركم تحية البلاد. وبارك الله فيكم تحية وتحيه البلاد. الجزائر والله يرحم الشهداء 1 2 3 فيفا الجيري